سنڌ ۾ قديم زماني کان وٺي بزرگن جون مزارون موجود آهن، جتي سندن عقيدتمند اڄ تائين ويندا رهن ٿا. سنڌ ۾ اهڙا ماڳ رڳو مسلمانن جا نه پر ٻين مذهبن سان واسطو رکندڙن جا به آهن، جتي سندن پوئلڳ عقيدت منجهان انهن ماڳن تي ڏورانهن پنڌ ڪري ايندا آهن. پر سنڌ ۾ هڪ اهڙي درگاهه به موجود آهي، جتي ماڻهو نذراني طور ڪهاڙي رکي وڃن ٿا. سنڌ جي ضلعي ميرپورخاص ۾ اها درگاهه آهي، جتي ماڻهو پنهنجون مرادون پوريون ٿيڻ تي ڪهاڙي نذراني طور رکي وڃن ٿا. درگاهه محمود شاهه تي سوين ڪهاڙا ۽ پينگها موجود آهن. هڪ عقيدتمند موجب، گهڻو وقت اڳ هتي موجود پراڻ شاخ جي ڪناري سائين محمود شاهه آباد ٿيو. پهريان هتي بودلو ذات جا ماڻهو رهندا هئا ۽ انهن جون عورتون هن جاء تان پاڻي ڀرينديون هيون. روايت آهي ته درويش محمود شاهه اتي هڪ عورت کي ڀيڻ بڻايو يا وري کيس ساڻس محبت ٿي وئي. عقيدتمند ضامن علي موجب، ڇوڪريء جي مائٽن محمود شاهه کي ڪهاڙيون هڻي ماريو، پر بعد ۾ اچي ڏٺو ته هو صحيح سلامت ويٺو هو. اهو سلسلو ست ڀيرا هليو، پر درويش جيئن جو تيئن جيئرو رهيو. نيٺ درويش هڪ ڪاٺيء جي ڪهاڙي تي لوهه جو پاڻي هڻي کين ڏنو ۽ چيو ته مون کي هن سان ماريو، مان مري ويندس ۽ ائين ئي ٿيو، هڪ ئي وار ۾ هو مارجي ويو. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.